अस्सलाम वालेकुम। चैनल को सब्सक्राइब कीजिए और घंटी के निशान को दबाएं। हम आपके लिए ऐसी घोड़ों के मुतालिक अच्छी अच्छी वीडियोस अपलोड करते रहते हैं। खान अब्दुल्ला खान आई साहब डिप्टी सुपरिटेंडेंट रेंजर थोड़ा लास्ट क्लब नंबर 5 ये क्लब नंबर 5 मोहम्मदिया हैदरिया बाबा नूर शाह वली खिची क्लब पाकिस्तान बानी क्लब मलिक नासिर अली खिची मरहूम सरपास मलिक जमशेद नासिर खिची प्रेसिडेंट मलिक शाहिद नवाज खिची चीफ एग्जीक्यूटिव मलिक मोहम्मद यासीन खिची सवारान मरू मलिक नासिर अली खिची टीम कैप्टन मलिक जमशेद नासिर खिची घोड़ा बादल हराय इरशाद खान खरल नंबरदार 229 मक्कुवाना घोड़ा सिंजाब हराय इजाज हुसैन खरल घोड़ा जग सिंगार मार मुनव्वर हुसैन भैंस बल्लवाना चक जुमरा घोड़ा बादशाह। ये पहले राउंड 22 नंबर कहने तो बाद नथू शाह शिराजी कलाम बलाल जी मोहम्मद अमर गुजर सद कलाम ये मलिक जमशेद नासिर खिची फैसलाबाद टीम आईडी नथू शाह शिराजी कलाम चौरी मोहम्मद यूसर जोका राय मोहम्मद असलम पिरोका सिरे ते आओ नहीं जी हाँ ठीक है चलो क्लियर शाबाश 18 नंबर पहले 22 फिर 18 क्लियर ये डॉक्टर मलिक जुबैर दान शमान साहब खुश आमदीद खजरा नथू शाह शिराजी मियां नासिर बलोच नेजाबाद क्लब तहसील तांदले वाला फैसलाबाद ज़ेरे सरपरस्ती चौधरी सिकंदर यात्रा जोका चक नंबर 614 गांव बेग का चक प्रेसिडेंट अलहाज बी मोहम्मद अनवर गुज्जर इंटरनेशनल जज नेजाबादी चक 444 गांव समुद्री फैसलाबाद मियांवर से मौजूद उन्होंने क्लब की पहली टीम क्लियर है। टीम नंबर 2 चेयरमैन क्लब राय मोहम्मद असलम पिरोका घोड़ा निगाह हसरत राय बहावल शेर पिरोका घोड़ा मुकद्दर चौधरी जहूर अमर जोका घोड़ा गुलामी अली राय उमर याद पिरोका घोड़ा कबूतरा पहले राउंड 22 नंबर। अच्छा रिजल्ट अच्छा अच्छा वेल डन चौधरी जहूर अमर जोका से अच्छे मेहमान नवाज घोड़ा गुलामी अली अमीर कैसर अब्बास खान महोटा से तहसील कमालिया मार्फत खान सिपरा साहब जिस वक्त पहुंचे जरा इतला कर डॉक्टर रजनफर साहब ठीक है ठीक भाई पहले राउंड 22 नंबर शाबाश 12 जी पास कर गए 22 12 पास चौथी करके अलहाज बी मोहम्मद अनवर गुजर साहब इंटरनेशनल जज नेजाबादी अपनी टीम की कामयाबी अच्छे दौरों तक मुबले 200 रुपया हौसला दाई मेरे सब शुक्रिया। मोहम्मदी हैदरी खरालैंड जाइट एंड पैकिंग क्लब ऑफ पाकिस्तान ज़ेरे सरपरस्ती हजरत पीर बाबा साले मोहम्मद शानी कुकारा शुक्रिया जनाब सैयद उजैर बादशाह से अलहाज बी मोहम्मद अनवर गुजर साहब सवारा की कामयाबी ते टीम के अच्छे दौरों तक 200 रुपया हौसला दाई सैयद उजैर अब्बास बुखारी साहब शुक्रिया। जनाब मलिक सिकंदर खान टिवाना से तहसीलदार तांदले वाला फैसलाबाद जज नेजाबादी राय जवेद असलम खान ख्याली का खुश आमदीद मलिक सिकंदर खान टिवाना तहसीलदार साहब जज नेजाबादी मलिक साहब 15 मिनट लेट है मतलब शुक्रिया जी चलो खैर 15 मिनट की गुनाह जी सैयद उजैर अब्बास शिराजी साहब बिस्मिल्लाह राय मोहम्मद मनशा खान खरल मक्कुवाना घोड़ा गुलाम मुर्तदिज चौधरी गुलाम अब्बास बड़े चक नंबर 123 गांव बेजड़ा वाला घोड़ा नौकर साहब कराम दा राणा मोहम्मद नवाज एएसआई पंजाब पुलिस जड़ा वाला घोड़ा लाडला चौधरी मोहम्मद जुबैर लूणा खोजे वाला फैसलाबाद घोड़ा उकाब जी रायबन शाह खान सिरे ते आओ जनाब मलिक सिकंदर खान टिवाना से अस्सलाम वालेकुम सर अलहाज मार फतेह मोहम्मद साजर साहब खुश आमदीद जिला झंग तो आए मेहमान अलहाज मार फतेह मोहम्मद साजर साहब खुश आमदीद आखने दी है मिर्जा कल्बे अब्बास ग्रुप सवारान राय मोहम्मद असलम खरल मरहूम ओवरसीयर महकमन हार माशाल्लाह बहुत अच्छी टीम कैप्टन राय मोहम्मद मनशा खान खरल
مکوانا ضلع فیصل آباد گھوڑا غلام مرتضی چودھری غلام عباس بڑے چک نمبر 123 جڑا والا گھوڑا نوکر صحابہ کرام دا رانا محمد نواز خان ایس آئی پنجاب پولیس گھوڑا لڑلا چودھری محمد زبیر لونا کھوجے والا فیصل آباد گھوڑا اقاب انہوں تو بعد 9 نمبر تو بعد ہے 10 نمبر نیچ فرنٹ کلب آف پاکستان انجینئر ملک عدیل کامران نیچ رئیسہ خوشاب سر میدان تے موجود جی رائے منشا خان جوڑو اور دوڑو ویلڈن رائے منشا خان کھرل چودھری غلام عباس بڑائی سے بہت خوب اچھی ڈائریکشن رانا محمد نواز خان اے ایس آئی پنجاب پولیس چودھری محمد زبیر لونا جی سٹار لو جی کیا بات ہے محمد حیدری سلطانی شہین کلب آف پاکستان چودھری ناصر قیوم خان بھٹی صاحب رئیسہ طبیلے والی چیئرمین یونین سکھے کی منڈی ضلع عبدالآباد ٹیم آئی ڈی کیا بات ہے چودھری ناصر قیوم خان بھٹی صاحب موسٹ ویلکم سر واہ واہ شاوا کھرل شاوا رائے منشا خان کھرل پہلے راؤنڈ 12 نمبر پھر 12 جی عتیق بھائی 12 پہلے 12 کل 24 نو چانس حاجی ملک محمد رفیق نیچ رئیسہ خوشاب حاجی صاحب آؤ نا جناب کو سان بھی آئی 2 منٹ دیو جناب آئی صاحب چلو سنگت نال ذرا ٹھیک ہے اپنا نمبر ہی آئی صاحب آ گیا یہ کلب نمبر 10 نیچ فرنٹ اینڈ پیکنگ کلب آف پاکستان ضلع خوشاب سرپرست اعلی جناب حاجی ملک محمد رفیق نیچ رئیسہ خوشاب پریزیڈنٹ حاجی ملک محمد اشرف بابان چیئرمین میونسپل کمیٹی جہاں آباد نائب صدر ڈاکٹر محمد شفیق نیچ ایم بی بی ایس پنجاب جنرل سیکرٹری خرم شہزاد بھٹی جوائنٹ سیکرٹری خاوریات منیجر بنجال ٹرانسپورٹ پنجاب ٹیم کیپٹن انجینئر ملک عدیل کامران نیچ آف خوشاب گھوڑا U2 محمد میران گھوڑا آل مرتضی استاد قربان حسین جعفری گھوڑا نگاہ غازی پٹواری ملک غلام حسین گھوڑانا ضلع خوشاب گھوڑا دل دریا ترائب اس کے ایک ساوا انہیں تو بعد 11 نمبر ہے غوثی حمدانی حضرت سنگی سلطان باو رحمت اللہ علیہ کلب آف پاکستان پیر سید جاوید اکبر شاہ حمدانی صاحب خوش آمدید بسم اللہ جناب حمدانی صاحب نمبر اپنا یہ ٹیم کیپٹن انجینئر ملک عدیل کامران نیچ رئیسہ خوشاب پہلے راؤنڈ 18 نمبر ٹیم آئی ڈی سر حائد عارف صاحب اسٹوڈنٹ ایڈیشن کالج جناب سر کیا شاباش نمبر 12 اچھا پہلے 18 پھر 12 کل نمبر 3 شکریہ جناب چودھری ناصر قیوم خان بھٹی صاحب رئیسہ طبیلے والی ضلع حافظ آباد چیئرمین سکھی کی منڈی ضلع حافظ آباد اپنے شاہین کلب دیامت تے جناب عابد خان ترین صاحب ڈاکٹر فاروق احمد صاحب فیڈریشن دے اچھا میلہ کلیئر کرن تے اچھے انتظامات تے 1000 روپے حوصلہ افزائی چودھری ناصر قیوم خان بھٹی چیئرمین سکھی کی ضلع حافظ آباد شکریہ جناب حاجی ملک محمد رفیق نیت رئیسہ خوشاب اپنے بیٹے انجینئر ملک عدیل کامران نئی صدی کامیابی اچھے دوڑن تے راؤنڈ کوالیفائی کرن تے مبارکباد اپنی ٹیم شاباش اور 500 روپے حوصلہ افزائی برائے اناؤنسر بھائی صاحب شکریہ کلب نمبر 11 انہیں تو بعد 12 نمبر شاہین کلب غوثیہ حمدانیہ حضرت سخی سلطان باو رحمت اللہ علیہ ٹینٹ بیگنگ کلب آف پاکستان بانی کلاب صاحبزادہ محمد محبوب سلطان سابق ایم سرپرست سازارہ سلطان فتح محمد صاحب دربار حق باو جھنگ پریزیڈنٹ پیر سید محمد جوید اکبر شاہ حمدانی سید آباد شریف جھنگ وائس پریزیڈنٹ الحارمی محمد انور گجر انٹرنیشنل جج نظامبادی پہلی ٹیم سواران صاحبزادہ حاجی سلطان عبدالمجید سابق سینیٹر آف پاکستان ٹیم کیپٹن حاجی پیر سید محمد جوید اکبر شاہ گھوڑا مقدر
رائے عامر یار خان کالیا گھوڑا غلام اشل مار غلام محمد رمانہ گھوڑا غلام مرتضی مار نوید آباد بھروانا جھنگ گھوڑا غلام قمر پہلے راؤنڈ 12 نمبر جی نے پہلے راؤنڈ کال 24 نمبر حاصل کیتے ہیں اور انہوں نے نہیں دوڑے انہوں نے رہے تھے انہوں نے سیمی فائنل دوڑنا ہے تیسرا راؤنڈ ماشاءاللہ پیر سید محمد جوید اکبر شاہ ہمدانی شاباش تالیاں جی ہے ویلڈن 22 نمبر جی ٹھیک ہے 22 نمبر 3 پاس پہلے 12 پھر بائی ٹیم نمبر 2 سواران سید محمد عبدالحد اکبر ہمدانی عالمر ہادی سائیں چودھری زبیر صدر سرپنچا بیانی فیصل آباد مار محمد افضل خان برال گھوڑا چاندلا مار انصر اقبال برال گھوڑا ماہی مار ناصر اقبال برال گھوڑا رحمت الحاج مار فتح محمد ساجر سے ماشاءاللہ سید جوید اکبر شاہ ہمدانی سے اچھے دوڑتے 200 روپیہ اس ردائی جی پہلے راؤنڈ 18 نمبر چودھری زبیر صدر سرپنچا بیانی فیصل آباد اچھی ٹیم شاباش ماوی جی 22 نمبر 3 پاس 18 22 جی کلب نمبر 12 محمدی ادریس سلطانیہ شہر کلب آف پاکستان الحاج میر محمد انور گجر سے انٹرنیشنل جج نے آبادی غوثیہ ہمدانی کلب دے وائس پریزیڈنٹ پیر سید جوید اکبر شاہ ہمدانی صاحب دے کلب دی کامیابی اچھے دوڑن تے اپنے کلب دی کامیابی تے مبارکباد دو ٹیموں نوں شاباش اور 500 روپیہ حوصلہ افزائی الحاج میر محمد انور گجر سے انٹرنیشنل جج نے آبادی اور سمندری فیصل آباد سابقہ ڈھنڈالا شریف ضلع گجرات جی سابقہ ڈھنڈالا پنڈ نے میاں صاحب ڈھنڈالا گجرات ایتھے پولا اوتھے ڈھنڈالا گجرات وچ ہر پنڈ میاں صاحب دا اپنا پنڈ ہے جی فلک صاحب جی ہاں حقیقت بات ہے جناب محمدی حیدری سلطانیہ شین کلب آف پاکستان بانی کلب مرحوم بابا سید شاہ سلطان افریقہ شریف ضلع سرگودا پریزیڈنٹ حاجی ملک محمد فاروق خان بندیال رئیسہ بندیال ضلع خوشاب پیپر نمبر 3 تو نہیں ماشاءاللہ سواران جناب چودھری سارنگ نجیب بھٹی فیڈرل چیئرمین قومی کمیشن برائے مذہبی امور جی فرسٹ ٹیم رائے سیف اللہ خان کھرل نوتھے ضلع حافظ آباد چودھری ناصر قیوم خان بھٹی چیئرمین میونسپل کمیٹی سکھی کی گھوڑا نوکر دارو ساندہ چودھری نذیر حسین بھٹی سکھی کی رائے حسن اختر کھرل نوتھے ضلع حافظ آباد جی رائے سیف اللہ خان کھرل سے ٹیم پہلے راؤنڈ 10 نمبر چودھری نذیر حسین بھٹی ماشاءاللہ چودھری ناصر قیوم خان بھٹی گھوڑے دے نال لکھے نے نوکر دار الحسان دا پہلے راؤنڈ 10 نمبر جی چودھری ناصر قیوم خان بھٹی حاجی رائے سیف اللہ خان کھرل ٹیم سیکشن آئی ڈی ویل ڈن 18 10 28 جی ٹیم پاس ہاں جی کرل سے سیکشن نمبر 2 جی سواران چودھری احمد علی لاڑا مرحوم آف اچکیرہ فیصل آباد چودھری دوست محمد لاڑا مرحوم جناب چودھری تنویر احمد خان لاڑا اچکیرہ فیصل آباد گھوڑا غلام مرتضی چودھری ہارون شہباز لاڑا گھوڑا چکور چودھری ظہور احمد لاڑا گھوڑا غلام غازی چودھری محمد زبیر لاڑا گھوڑا غلام علی
پہلے راؤنڈ 6 نمبر. کیا بات ہے, بڑی محنت کی ضرورت. حاجی پیر سید محمد جاوید اکبر شاہ ہمدانی سے سر بہت مبارکاں شاہ صاحب جج سبان کی طرفوں انتظامی طرفوں سید محمد جاوید اکبر شاہ ہمدانی سے انجینئر ملک عدیل کامران نائی سے گولڈ رائڈر ڈاکٹر شفیق سے رابطہ ہو گیا فون پہ جناب. ہاں انہاں پروگرس پوچھیے جناب عدیل صاحب. چودھری تنویر احمد لاڑا صاحب کی ٹیم جج سبان پہلے راؤنڈ 6 نمبر. جناب السلام علیکم. سیکشن چوی چھیتری پاس اے جناب ملک سکندر خان ٹیوانا صاحب نے نوٹس سے دیو انہاں دی ذاتی ٹیم ہے. جناب تہاڈا نمبر ہی نہیں کوئی نہیں بجنا. محمدیہ ہجریہ سلطانیہ وان کلب دربار سلطانیہ شین کلب پاکستان سواران جناب حاجی ملک دہان خان بچہ رئیس صاحب فلتران ضلع میاں والی. ماشاءاللہ نجیب اللہ خان دی ٹیم لیٹ غیر حاضر. یہ محمدی حیدری سلطانیہ شین کلب پاکستان سواران رائے ممتاز احمد سائی سابق وائس چیئرمین کینٹ سرگودا. ٹیم کیپٹن حافظ رابط رحمان سائی ایڈوکیٹ. ماشاءاللہ ضلع کچہری سرگودا رہنما پاکستان تحریک انصاف گھوڑا سبھا. نیکسٹ امیدوار برائے ایم این اے پاکستان ٹیم کون جی اے ہر کوئی نہیں تو کے بن سے. علی فرحان بکھری لیٹ ہے ڈھوڈی والا فیصل آباد جی. مار علی فرحان بکھا ٹیوانا سب لیٹ ہیں جی. علی فرحان بکھا ڈھوڈی والا 3 کلومیٹر. سلطانیہ شین کلابہ پاکستان سواران جناب مار محمد علی فہیم حرل مرحوم مولو علی حرلا مار گل سکلین علی حرل گھوڑا نوکر صحابہ کرام دا مار تنویر احمد حرل گھوڑا سلطان چودھری عارف علی چدھڑ گھوڑا بادشاہ چودھری مختار احمد چدھڑ گھوڑا گلزار. پہلے راؤنڈ 18 نمبر الحارمی محمد انور گجر سے انٹرنیشنل جاجری آبادی چودھری تنویر احمد لالا سے ٹیم دی کامیابی تے 200 روپے حوصلہ افزائی. چودھری سارق نجیم خان بھٹی سے فیڈرل چیئرمین برائے قومی کمیشن مذہبی امور حکومت پاکستان خوش آمدید چیئرمین سے سر اپنی ٹیم بھٹی سے لیٹ ہے جی. یہ جڑے لیٹ ہونے اپنے نمبر تو انہوں نے کوئی پلنٹی ہوئے گی ملک صاحب یا نہیں ہونا چاہیے ملک صاحب بیٹھے جڑے حکم دے سن جڑے آج بھی ریگولر نہیں دوڑ. چودھری سارنگ نجیم خان بھٹی چیئرمین امن کمیٹی پاکستان ویلکم سر. یہ مار گول سکلین علی حرل روک لو کتھوں روک دے چلو خیر روک گئے جی. اگلی لائن نہیں کیڑی ڈسکوالیفائی جی ڈسکوالیفائی. بھائی سوار ذرا تحمل مزاجی نال کو پچھلے سوار نو تک کے ویک کے بڑی محنت ہے بڑے خرچے ہیں بڑے جناب انٹرنیشنل شو ہے چیمپئن شپ ہے ذرا کو دھیان کر کے چوتھا سوار ہو گیا. چلو ٹھیک ہے. سواران چودھری احمد علی لاڑا مرحوم فچکیرا فیصل آباد چودھری اللہ دتا لاڑا گھوڑا گولڈن پرل چودھری بکار حسین لاڑا گھوڑا ہٹلر جناب چودھری رضوان عطا لاڑا گھوڑا بلیک ڈائمنڈ چودھری فاروق احمد لاڑا گھوڑا سابا مور. ویل ڈن رانا جابر سے بیسٹ فوٹوگرافر. چودھری علادتا لاڑا چودھری بکار حسین لاڑا چودھری رضوان عطا لاڑا چودھری فاروق احمد لاڑا. پہلے راؤنڈ 16 نمبر سیکشن لاڑا برادران آگئے ٹیم آئی جی. لاڑا برادران ضلع فیصل آباد پہلے راؤنڈ 16 نمبر پھر 12 ٹیم پاس.
اگے 16 اور 12 جی 16 اور 12 28 پاس محمدی حیدری سلطانیہ شاہین کلبہ پاکستان سواران جناب رائے احمد خان کھرل مرحوم چک نمبر 243 ریب چوک کھرلا فیصل آباد ٹیم کیپٹن رائے اکمل شہزاد کھرل انٹرنیشنل فٹ بالر نیشنل بینک چک نمبر 243 ریب چوک کھرلا گھوڑا سکب ملک احمد علی خان بٹو گھوڑا نصیب بار ممتاز حسین جپا گھوڑا نگاہ ذوق چودھری غلام مصطفیٰ لونا نیچڑی گھوڑا چینچل پہلے راؤنڈ 18 نمبر